بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلى حضرة النبي مصطفى رسول الله صلى الله عليه وسلم وآله الكرام والمسلمين خصوصا المرحوم، ثم إلى روحي المرحوم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. تنزيل الكتاب لا ريب فيه من رب العالمين. أم يقولون افتراه بل هو الحق من ربك لتنذر قوما ما أتاهم من نذير من قبلك لعلهم يهتدون. الله الذي خلق السماوات والأرض وما بينهما في 6 أيام ثم استوى على العرش، ما لكم من دونه من ولي ولا شفيع فلا تتذكرون. يدبر الأمر من السماء إلى الأرض ثم يعرج إليه في يوم كان مقداره ألف سنة مما تعدون. ذلك عالم الغيب والشهادة العزيز الرحيم، الذي أحسن كل شيء خلقه وبدأ خلق الإنسان من طين، ثم جعل نسله من سلالة من ماء مهين، ثم سواه ونفخ فيه من روحه وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. وقالوا أئذا ضللنا في الأرض أئنا لفي خلق جديد، بل هم بلقاء ربهم كافرون. قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم ثم إلى ربكم ترجعون. ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون. ولو شئنا لآتينا كل نفس هداها ولكن حق القول مني لأملأن جهنم من الجنة والناس أجمعين. فذوقوا بما نسيتم لقاء يومكم هذا إنا نسيناكم وذوقوا عذاب الخلد بما كنتم تعملون. إنما يؤمن بآياتنا الذين إذا ذكروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون. تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون. أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون. أما الذين آمنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون. وأما الذين فسقوا فمأواهم النار كلما أرادوا أن يخرجوا منها أعيدوا فيها وقيل لهم ذوقوا عذاب النار الذي كنتم به تكذبون. ولنذيقنهم من العذاب الأدنى دون العذاب الأكبر لعلهم يرجعون. ومن أظلم ممن ذكر بآيات ربه ثم أعرض عنها إن من المجرمين منتكمون. ولقد آتينا موسى الكتاب فلا تكن في مرية من لقائه وجعلناه هدى لبني إسرائيل وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون. إن ربك هو يفصل بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون.
أولم يهد لهم كم أهلكنا من قبلهم من القرون يمشون في مساكنهم إن في ذلك لآيات أفلا يسمعون أولم يروا أنا نسوق الماء إلى الأرض الجرز فنخرج به زرعا تأكل منه أنعامهم وأنفسهم أفلا يبصرون ويقولون متى هذا الفتح إن كنتم صادقين قل يوم الفتح لا ينفع الذين كفروا إيمانهم ولا هم ينظرون فأعرض عنهم وانتظر إنهم منتظرون صدق الله العظيم اللهم ارحمنا بالقرآن واجعله لنا إماما ونورا وهدى ورحمة اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار واجعله لنا حجة يا رب العالمين. Mari kita kupas surah As-Sajadah, surah ke-32, berjumlah 30 ayat yang diturunkan di Mekah atau disebut dengan surah Makkiyah. Fadilah surah As-Sajadah. Surah As-Sajadah adalah salah satu surah Al-Quran yang sangat mulia. Dalam kitab Sunan Ad-Darimi disebutkan beberapa fadilah surat As-Sajadah. Fadilahnya yang pertama adalah diriwayatkan dari Jabir radhiyallahu an bahwa Rasulullah SAW tidak pernah tidur tanpa terlebih dahulu membaca surah As-Sajadah dan Al-Mulk. Hal ini menunjukkan betapa besar keutamaan kedua surah tersebut yang melebihi surah-surah yang lain. Fadilah kedua dari Khalid ibnu Ma'dan, bacalah Alif Lam Mim Tanzil, karena sesungguhnya aku mendengar kisah seseorang yang senantiasa membacanya tanpa pernah membaca surah-surah yang lain, sedangkan ia adalah seorang pendosa. Lalu surah As-Sajadah itu menyerupai diri sebagai burung yang membentangkan sayapnya seraya berkata, Tuhan, ampunilah dosanya, karena sesungguhnya ia senantiasa membacaku. Maka Allah berkenan memberikan syafaat kepadanya. Allah berfirman kepada malaikat, catatlah oleh kalian segala kesalahannya sebagai kebajikan, dan angkatlah ia dengan tiap kesalahannya itu satu tingkat. Itu fadilah yang kedua dari surah As-Sajadah. Fadilah yang ketiga diriwayatkan dari Ka'ab, barang siapa membaca Alif Lam Tanzil atau As-Sajadah dan Tabarok, maka akan dicatatkan baginya 70 kebaikan, akan dileburkan darinya 70 dosa, dan akan diangkat derajatnya 70 tingkat. Maka kalau ada kesempatan silahkan baca surah Sajadah ya. Baca surah Sajadah diturunkan di Mekah setelah surah Al-Mu'minun dan terdiri dari 30 ayat. Tidak begitu panjang, tidak begitu pendek, sedang ya, 30 ayat. Dinamakan dengan As-Sajadah karena di dalamnya terdapat salah satu ayat Sajadah, yaitu ayat ke-15. Jadi setelah kita membaca itu, usahakan membaca subhanallah, alhamdulillah, wa la ilaha illallah dengan bersujud. Kandungan utama dari surat ini adalah kebenaran Muhammad SAW, keesaan Allah yang menciptakan langit dan bumi, anjuran melakukan sholat malam, fase-fase penciptaan manusia, keadaan orang-orang mukmin dan orang-orang kafir di akhirat, serta hari kebangkitan. Itulah fadilah dari surah Sajadah. Semoga kita dapat mengambil hikmahnya. Amin amin ya rabbal alamin. Terima kasih yang sudah bergabung. Sehat selalu. Semoga Allah turunkan keberkahan, taufik dan hidayahnya sehingga bisa menuntun kita selama kita hidup di dunia. Wabillahi taufik wal hidayah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.